ماشاءاللہ سئیں، سر تے ݙاڈھی سبحان اللہ۔ کیا بات ہے سئیں۔ ہاں، پتہ ہݨ لڳسی یار قرآن نال کینجھا پیار کریندن۔ ویسے اے ݙس ݙیواں، نسبت اولیاء دے ناں نال محفل سجائی ٻیٹھو، تے اولیاء دے منݨ والے جتنا بندے دے لکھے ہوئے کلام کوں پسند کریندن، ایندے کولوں زیادہ مالک دے کلام نال محبت کریندن۔ ایندے کولوں زیادہ اینکوں سمجھݨ دی کوشش کریندن۔ ہینکوں پڑھدن، ہیندے نال یاری لیندن۔ میں اپݨی اکھیں نال ݙٹھی وداں، ایسے ٻڈھڑے وی ماشاءاللہ دیہاتیں وچ موجود ہن، جیرھے دھپ دے اتے وݙا قرآن چا کنے، ایجڈ ہن، ٻہوں عمراں گزاری ٻیٹھن، دھپ دے اتے ایں کر کے موٹے موٹے لفظیں دا قرآن 80 سال دی عمر اچ پڑھدے ٻیٹھے ہوندن۔ ورنہ جیرھی کتاب کوں بندہ ہک دفعہ پڑھے، وݙی حد ݙو، وݙی حد ترے دفعہ پڑھسی، ایں کتاب دی کوئی اپݨی چس ہی وے۔ چھوٹے اللہ کولوں مینجھی ساکوں سکھایا ہا، پڑھیے سے 80 سال تھی ڳئن، چس نہیں مکدی پئی۔ جئیں یاری لئی ہے نا، اونکوں ٹھپیا ہے ہی نہ۔ اونکوں ٹھپیا نہیں، او ہمیشہ اینکوں پڑھیس۔ کیوں پڑھیس؟ اونکوں پتہ ہا، اے چھڑا لفظ نہیں میں پڑھدا ٻیٹھا، اپݨے مالک کوں سنڄاݨ کنے محو گفتگو ہاں۔ اور رب نال الاوݨ دی چس الگ ہی وے۔ اوویں گناہگار کولوں گناہگار بندہ وی ہووے نا علامہ صاحب، اساں اے ݙٹھے سے جیلے کوئی کم کتھوں نہ بݨدا پیا ہوویس نا، پچھے مسیت دے ٻال رلا ویندے۔ ایویں ہے نا سئیں؟ ہݨ اپݨی ترتیب، ترکیب، او ساریاں جیڑھا اے بݨائی ودا جوڑی، او سب ختم تھی ڳیا۔ ہݨ اوکوں کہیں آکھے سورت بقرہ دا ختم چا کروا، کہیں آکھے یاسین چا پڑھوا، کہیں آکھے سورہ ملک چا پڑھوا۔ آخر گناہگار منیا ہس، ہوندے نال ڳنڈھیساں تے کم تھیسی۔ ایویں ہے یا کائنا؟ تو جیڑھا کم اساں آخر اچ ونڄ کریندوں نا، او منڈھ کولوں کیوں نہ کر چھوڑوں؟ منڈھ کولوں شروع کروں، ہوں کوں، ہوندے نال یاری لؤں، بجائے ایندے آخر اچ پکڑدا پیا ہووے تے او نزادہ عالم ہووے، ترائے ݙینہوارا تھی ڳئن، ساہ نہیں پیا نکلدا۔ مولوی صاحب، سورت ملک تے پڑھ ونڄ چھراندی کولوں۔ مولوی صاحب ادھی جو پڑھی اس، پھوکا نکھتا ڳئس۔ مولوی دا ناں تے جیویں مشہور تھیا تھیا، بندہ سوکھا تھی ڳئے۔ اے کائنا ایویں سئیں؟ اے قرآن دا فیض ہے، اے قرآن دا فیض ہے۔ خیر، اے ڳالھیں تے تھیسن، لیکن چونکہ وقت مختصر ہے، میں چاہندا کہ جیڑھی آیت مبارکہ تہاݙے سامݨے پڑھی، میں جلدی جلدی اوندا سبق تہاݙے سامݨے پیش چا کراں، تاکہ محفل سجاوݨ دا مقصد پورا تھی ونڄے۔ حضرات ذی وقار، ہک مشہور معروف حدیث پاک، او قدسی حدیث، اللہ تبارک و تعالیٰ ارشاد فرمیندے، میں تے ہامی لکیا ویا خزانہ، چھپیا ویا خزانہ، میں پسند کیتے کہ میں سنڄاتا ونڄاں، میں اپݨی سنڄاݨ، اپݨی معرفت دی خاطر کہ میں سنڄاتا ونڄاں مخلوق اچ، اپݨی سنڄاݨ دی خاطر میں پچھے ہک نور پیدا کیتا۔ اوں نور دا ناں آسمانیں تے احمد رکھیا، زمین تے محمد رکھیا۔ وجہ کیا ہے اونکوں پیدا کرݨ دی؟ ول اپݨے نور دے فیض نال جو بݨائے می، اوہو ہی سنڄاݨ زیادہ سڳدے اپݨے رب کوں، جیڑھا ہوندے نور دے فیض دے نال بݨیا ویا ہوسی۔ او بݨیے۔ او آپ چنڳی طرح وی ڄاݨدا ہا، اپݨی بارگاہ دے وچ آوݨ والیں کوں ٹپاں وی کینسی ݙتیاں۔ اوں آکھے، آ ڳئے وے، او ہݨ رب کوں سنڄاݨݨ دی خاطر درک بھڄ دی ضرورت نہیں۔ میں محمد دی بارگاہ اچ ٻیٹھے رہو، ایں بارگاہ اچ ٻہوݨ دے نال خدا کوں پا گھنسو۔ ݙیکھو بھئی، عقیدہ اہل سنت، اساں حضور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام جیہاں کائنات پوری خلق دے وچ کہیں مخلوق کوں حضور جیہاں نہیں سے سمجھدے، چاہے او انسانیں وچوں ہوون، جنات وچوں ہوون، نوری مخلوق وچوں ہوون، کوئی مصطفیٰ دے پلے دا، ٻولو تو سہی یار، نہیں۔ اے ݙیکھو بھائی، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام خدا نہیں، خدا جیہاں وی نہیں، خدا دی عطا نال جیں جیہے ہن، اینجھا ٻیا کوئی ہے وی کائنا۔ اینجھا اے ہے ساݙا عقیدہ اور نظریہ۔ مخلوق ہن، مخلوق دی خدمت اچ ٻہوݨ نال خدا ملدا پئے۔ مخلوق دی خدمت اچ ٻہوݨ نال خدا ملدا پئے، مخلوق دی بارگاہ اچ ٻہوݨ دے نال۔ او سورہ کہف دی آیت ہے نا سئیں، جیندا ترجمہ اے بݨدا ہا، تساں انہیں دی بارگاہ جلے ونڄ ٻہو، اونکوں تاڑی تے ٻیٹھے رہو۔ توجہ ہے کیا نا یار؟ اونکوں تاڑی تے ٻیٹھے رہو۔ او ہن خدا دی رضا دے طالب۔ شام و سحر انہیں دی لب دے اتے اللہ اللہ ہے۔ او ہوندے متلاشی ہن۔ تساں جلے ونڄو ہونکوں تاڑی ٻیٹھے رہو۔ ان تے اون تے منہ ہی نہ پھرائے۔ جیڑھی قربت اور معرفت دا جام او پیتی ٻیٹھن، توں تاڑی ٻیٹھا رہویں، تیکوں مل ویسی۔ اے سورۃ کہف دا مضمون۔ میں آیتاں کینی پڑھدا پیا عربی وچ، عربی وچ حدیثاں میں کینی پڑھدا پیا، جلدی جلدی ترجمہ پیا کریندا۔ اپݨی سنڄاݨ واسطے اللہ تبارک و تعالیٰ نے ویسے ٻہوں چیزاں پیدا کیتیاں۔ توجہ ہے کینا؟ قرآن شریف دے وچ 6500 آیات ہن وے، لڳ بھڳ 6500 لڳ بھڳ آیات ہن۔ اے آیت دا اگر واحد کڈھوں نا، واحد، سنگل، اونکوں آہدن آیت۔ آیات دا ہک کیا بݨدے؟ آیت۔ آیت دا معنی ہوندے نشانی۔ نشانی، یعنی 6500 ایں کتاب دے وچ اللہ دیاں نشانیاں ہن وے۔ ہک ہک آیت دے نال تہاکوں خدا دا پتہ مل سڳدا ہے۔ ہک ہک آیت نال تہاکوں خدا دا پتہ مل سڳدا ہے، کیونکہ آیت آہدے ہی ہونکوں ہن جیکوں ݙیکھݨ پڑھݨ دے بعد انسان کوں خدا دی معرفت نصیب تھیوے۔ انسان کوں اللہ تبارک و تعالیٰ بݨایا کیوں ہے؟ اے پیغمبر تشریف گھن کیوں آئن؟ مین مقصد ایہو ہا، ان تے ان تے منہ نہ مارو ودے، ہیں دنیا دے وچ لا الہ الا اللہ۔ اے مین نعرہ نا سی۔ سݨو عقیدہ اہل سنت۔ اے صوفیاء دی محفل ونڄݨ دے بعد پیر پرستی نہیں سے کریندے۔ صوفی ازم پیر پرستی دا ناں ہی کائنی، بلکہ صوفی ازم دے حلقے دے وچ ٻہوݨ والے کوں درس جیڑھا ملدے، او خدا پرستی دا ملدا پیا ہوندے۔ کیونکہ نبی سوہݨا اپݨی جماعت اولیاء دی تربیت فرما چکے ہن۔ انہاں دی صحبت وچ ٻہوݨ والا، اے جیڑھے پیریں دے پچھوں بھڄن، کیونکہ انہیں پیریں رب دی محبت دا اینجھا جام پلائے، او آپ بھاویں قبریں وچ پڄ ڳئے، پچھلے اللہ اللہ کریندے کھڑے۔ پچھلے اللہ اللہ کریندے کھڑے۔ چلو ول ڳالھ ان توں تے نہ پھری ونڄے۔ 6500 آیتاں، اے ساریاں اللہ دیاں نشانیاں ہن۔ خالق کائنات عز و جل ارشاد فرمائے، میں ہݨ تہاکوں تھوڑا جیہا پچھݨ وی چاہساں، میں آہدا کیا ٻیٹھاں۔ اے شاہ صاحب ٻیٹھے ہن تے سادات دا ہک اپݨا فیض ہوندے، آل رسول ہن۔ اللہ تبارک و تعالیٰ نے انہیں دے وجود کوں زمین والے واسطے بڑا بابرکت بݨایا ہے۔ انہاں دی صحبت وچ ٻہوݨ دے بعد جیڑھا چھوٹے چھوٹے ڳالھیں کریندا ٻیٹھاں، ذرا اوکھیاں ہن، لیکن انشاءاللہ ایویں 10، 15 منٹ سݨسو تے چس آوے۔ اللہ دی سنڄاݨ دی خاطر جیڑھی شے دا آسرا گھنسوں کہ ایندے ذریعے اللہ دی سنڄاݨ تھی ونڄے، منہ دے اتے تسبیح آ ونڄے، اونکوں آہدن آیت۔ اللہ تبارک و تعالیٰ فرمائے قرآن وچ، وفی الارض آیات للموقنین وفی انفسکم افلا تبصرون۔ اللہ سئیں فرمائے، اے زمین دے اتے یقین کرݨ والے واسطے اساں ٻہوں ساریاں نشانیاں، یعنی آیات، جتھاں لفظ میں آیت آکھاں نا، سمجھ گھنائے نشانی ہے۔ میں زمین دے اتے یقین کرݨ والے واسطے ٻہوں ساریاں نشانیاں بݨائے می، ٻیاں وی ہن نشانیاں، لیکن وفی انفسکم افلا تبصرون، او ڈھیر ساریاں نشانیاں اے آدم زاد میں تیݙے وچ وی رکھی کھڑاں۔ وفی انفسکم، تمہارے اندر بھی میری نشانیاں ہیں۔ افلا تبصرون، تہاکوں نظر نہیں آندا پیا کیا؟ تہاݙے وچ اللہ دیاں نشانیاں ہیں۔ اللہ فرمیندے، کیا میں تہاکوں ݙسدا کائنی پیا؟ او ہݨ ݙو چار ڳالھیں میں تہاݙے کول پچھدا پیاں، جیکوں ݙیکھ کے واقعی پتہ لڳدے، ہے خدا جیں اے نشانیاں بݨائن سی۔ حضرت صاحب، اڄ کل تے ہک ڳالھ بڑی مشہور تھی چکی ہے، جیڑھا وی کم کرو آہدن بائیو میٹرک ݙیو۔ کیا کرو؟ اے تھمب، بے نظیر والے پیسے تے گھنݨ ڈھیر سارے ویندے ہوسن۔ کیا لؤ؟ انگوٹھا۔ انگوٹھا۔ او ہک انگوٹھا جیڑھا تیݙا جمع تھیا پئے نا، کائنات دے وچ اے نقشہ کہیں ٻئے دا کائنی۔ ایہو نقشہ کہیں ٻئے دا کائنی۔ تہاݙے چوں جے جیڑھا وݙا گرافکس، جے جیڑھا وݙا بندہ نشانے بݨاوݨ والا ہووے نا، او آخر کتھی نہ کتھی کہیں دے نال میچ کر ویندا۔ جیڑھا اللہ نے ارباں کھرباں لوگ موجود کر رکھے، بھاویں ٹپ چکن، او آکھے میں تیݙا انگوٹھا کہیں ٻئے دے انگوٹھے جیہا کائنی بݨایا۔ تیݙا انگوٹھا کہیں ٻئے دے انگوٹھے جیہا۔ اچھا، صرف انگوٹھا نہیں، اڄ کل آہدن پنجے رکھو، پنجے۔ 10 انگلیں لین سے، 10 دے 10 کہیں دے برابر دے کائنی۔ کہیں دے برابر دے کائنی۔ اے تیݙے وچ اللہ دی ہک نشانی ہے۔ کوئی تے ہے جیں تیݙے انگوٹھے کوں کہیں جیہاں نہیں بݨایا، ہوں کوں من۔ ہوں کوں۔ وفی الارض آیات للموقنین، حالی میں اینی تفسیر نہیں میں کیا کرنا پیا۔ وفی انفسکم افلا تبصرون، تیکوں ݙسدا نہیں میں تیݙے اندر موجود ہاں، تیݙے اندر موجود ہاں۔ سݨو حضرات گرامی، اللہ ساݙے من دے وچ وسدا پئے، وسدا پئے۔ کہیں سنڄاتے، کہیں کوں سنڄاݨݨ دا موقع نہیں ملیا، وسدا پئے۔ سنڄاݨو اپݨے رب کوں سنڄاݨو۔ سݨو میݙی ڳالھ سݨائے۔ اے آہدن چربی ہے، چربی۔ اے اکھ ہک چربی ہے، ڈھیلا، اے لاتھے تھیا۔ ایویں کئی چربی دا ٹکڑا چا کے پینٹ کر کے لا کھڑوں، کجھ ݙسدی ہے؟ کتنے ہزار چھوٹے چھوٹے ایل ای ڈی ایندے وچ رکھے پئن، جیڑھا اوں ویلے بندہ آسمان تے اکھ جو چاوے، ہر شے ݙسدی پئی ہوندی ہے۔ میݙا سوال ہک موجود ہے، اونویں تاں اے وی کافی ہا کہ ہک چربی دی ٻوٹی کولوں انسان کائنات دیاں وسعتاں ݙیہدا ٻیٹھے۔ ایہو جیݙی اکھ، اوندے اچ ایہو جیݙا ڈھیلا، او کالوݨ کھڑی ہے، اوندے وچ اللہ تبارک و تعالیٰ نے روشنائی دے چھوٹے چھوٹے ٹکے رکھن، تہاکوں ہر شے ݙسدا پئے۔ ایہا کافی ہئی کہ واہ مالکا، ایہو جیݙے اکھ دے ٹکڑے نال ہر شے ݙکھائی پئی، اے وی اللہ دی نشانی ہئی پئی۔ لیکن انسان ایکوں نشانی بطور نسی گھدا۔ کیا گھدس؟ عادت ہے، بھئی اوندی اکھ صحیح او ݙیہدا ٻیٹھے۔ چل میں کہ تیکوں آیت بطور منواواں۔ اے اکھ نشانی بݨ ڳئی اللہ دی، کیویں؟ آیت بطور۔ اے تے عادت بݨ ڳئی۔ سئیں ݙیہدے ٻیٹھن، او ݙیہدے ٻیٹھن، او ݙیہدے ٻیٹھن، اے تے سارے ݙیہدے ٻیٹھن۔ لیکن ایندے کول وݙی آیت کیا ہے اللہ دی نشانی؟ اکھ بند کیتی پیا ہا، ݙیہدا میݙے سوہݨے محمد کوں پیا ہا۔ ݙیہدا مدینے کوں پیا ہا۔ نعرہ رسالت، نعرہ خلافت، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ اے اکھ بند ہے، ہݨ کوئی پتہ کائنی سامݨے کون ہے۔ اڳوں جھلی آ ڳئی ہے نا، اے بند ہے، پتہ کائنی اڳوں کون ٻیٹھے۔ اے اکھ فل بند ہے، رات کوں سم ڳیا۔ اینجھا ستاں کرم تھی پئے، اکھیں بند ہن، ݙیکھݨ دور تک ڳئی پیا۔ کہیں آ کے میں چلائے، اٹھائے آسی ذرا، اوئے یار اٹھا لے نا، میں کیا تھئے؟ مست عین سرکار دے گنبد دے جالے دے سامݨے درود و سلام کھڑا پڑھدا میں۔ میں کیویں اکھ تے ہئی بند تے ݙٹھا کیویں آوی؟ کیونکہ ݙیکھݨ دی خاطر اکھ دا کھلیا ہووݨ لازم ہے۔ تیݙی اکھ تے بند ہئی، تیں کیویں ݙٹھے؟ اوئے اللہ فرمیندے، ایہا تے میݙی نشانی ہے، اکھ کھول وی ݙیہدا ٻیٹھائیں، اکھ بند ہے تاں وی تیکوں ݙکھیندا ٻیٹھاں۔ وفی انفسکم افلا تبصرون، میں تہاݙے من وچ وسداں، تہاکوں ݙسدا نمی؟ اکھ کھول، میکوں ݙیکھ، میکوں سنڄاݨ، میں تیݙے من وچ وسدا پیاں۔ توں میکوں ݙیکھ، میں سنڄاݨ دی خاطر کائنات بݨائی ہے، سنڄاݨ دی خاطر سجھ بݨائم، سنڄاݨ دی خاطر چندر بݨائم، سنڄاݨ دی خاطر داݨا پھوڑیم، ایندے چوں تناور درخت کڈھیم، سنڄاݨ دی خاطر تیرے الگ الگ نقش بݨائم۔ ڄایا آدم دی نسل کول ہاویں، تیݙی ٻولی ہکا کیوں کائنی؟ عجیب ڳالھ ہے، ہیں آدمی ہکو ابوالبشر، یا ساݙی ساری عربی ہووے ہا، یا صرف سرائیکی ہووے ہا، یا صرف بلوچی ہووے ہا۔ مالک کیوں؟ فرمایا، ایہا تاں نشانی ہے ساݙی۔ ہکے وچوں کڈھے میں۔ تساں کلمہ لیندو، اساں نور دیاں کلمہ لین سے۔ کوئی عربی بݨ ڳئے، کوئی سرائیکی ہا، کوئی بلوچ ہا، کوئی کیڑھا ہا، کوئی کیڑھا ہا، میں تہاݙے من وچ وسدا ہاں۔ کوئی سنڄاݨ، سنڄاݨ، اینکوں سنڄاݨ۔ اچھا بھئی ڳالھ سݨ، ٻی اللہ دی نشانی تہاکوں سنڄݨوا ݙینا۔ ساہ آندا پئے، ساہ ویندا پئے، ایندا معنی ہے میں جیندا ہاں۔ کیا؟ ٻولو تو سہی یار۔ میں جیندا ہاں۔ جیڑھلے ایں کریسو، اے نہ الویسی۔ ایں کریسو، اے نہ الویسی۔ تساں آکھسو اینکوں دھماؤ تاں پوروس۔ اے جیندا کائنی۔ ویسے تے اے وی کافی آ کہ اے ساہ آندا پئے، ساہ ویندا پئے۔ اندروں نظام تنفس کوں کئیں تربیت ݙتی ہے؟ ایویں آ کھڑا، ایویں چھوڑ کھڑا۔ سنڄاݨو ہا تے ایہو کافی آ۔ لیکن چلو، ہک عادت بݨ ڳئی ہے ساݙی کہ ساہ گھنݨ ݙیوݨ والے کوں سمجھدوں اے بندہ جیندا ہے۔ آخر ساہ بند تھی ڳئے، سوہݨی کوں چا کے نے پور ݙتے نے، اے مر ڳئے سئیں، اے ختم تھی ڳئے۔ چلو میں کہ جے تک جیندا او تک سنڄاݨ ہس۔ ساہ چلدا پیا، سوتر مسات ہن۔ ساہ چلدا پیا ہا تے سارے رشتے کم کاروبار ہن۔ ساہ چلدا پیا ہا، ترکہ تقسیم نہ تھیندا ہا۔ ساہ جے تک چلدا پیا ہا، ویٹ وزن اس، گواہی ݙے سڳدا ہا۔ ہݨ تاں مر ڳیا، کم ختم۔ ہݨ میرا سوہݨا محبوب فرمیندے، بندہ پڄ ڳیا قبر وچ۔ بندہ مر ڳئے نا، بندہ مر ڳئے، روح نکل ڳئی ہے، بندہ قبر وچ پڄ ڳئے۔ فرشتے آ کے پچھدے پئن، کیندے کولوں؟ جیندا ساہ ہی کائنی چلدا پیا۔ جیندا ساہ، او ساݙے کول تے پچھنا جیندے جے تک چلو ہاسے ہاسے، ہݨ تے مر ڳیو سے۔ ہݨ تے نہ پچھو۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندے، ایہا ساݙی نشانی ہے۔ تیݙا ساہ چلے ولا وی ساکوں سنڄاݨ، تیݙا ساہ نہ چلے، توں قبر دے وچ مݨ مٹی تلے پیا ہوویں، اتوں آوݨ والا بندہ اپݨے پیریں نال ٹردا ٹردا ٹپیا ڳئے، تیکوں پتہ لڳدا پئے، آندا کون پئے، ویندا کون پئے۔ آیا کون ہا؟ ویندا کون ہے؟ قدمیں دے چاپیں دی آواز سݨدا پئے۔ اے تے قبر دے وچ ڳیا پئے۔ مالک سارے تے ساکوں سمجھائی کھڑن، مر ڳئے، ختم تھی ڳئے، سروں مک ڳئے۔ اللہ سائیں آکھے، جیلے تساں ستے پئے ہاسے، ستے پئے ہاوے، تو تہاݙی روح کوں کڈھیم تے سدھا مدینے گھدی ڳیاں، چوکھا مر ڳئے ہاوے۔ کڈھیا جو ہسے تے سدھا گھدی ڳئے مدینے۔ اے روح عقل سلطانی دا مرکز ہے۔ اے نکھتی ہے، سرکار دی بارگاہ اچ پہنچی ہے۔ بندے جو ایویں ہتھ لائے، او جتھاں ودی ہئی آناً فاناً پڄ ڳئی ہے۔ لطافت اللہ ایں روح کوں بخشیا ہویا ہاسی۔ اے جتھاں ودی ہئی جسم نال تعلق رہ ڳئے۔ اے روح مدینے ہئی، تیکوں ہتھ لینے، توں زندہ ہاویں، مویا کائنا لاتھا ہاویں۔ اڄ توں قبر اچ پڄ ڳئیں، سارے آکھے مر ڳئے۔ مر ڳئے تے سوال جواب کہیں؟ جے سوال جواب نہیں، تے اے اللہ سئیں دا فرماوݨ سورہ ملک دے اندر، الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ اساں جیندے وی تہاکوں ݙیکھݨ چاہندے ہیں، کیڑھا چنڳے کم کریندے، مرݨ دے بعد وی ݙیکھݨ چاہندے ہیں، کیڑھا چنڳے کم کریندے۔ چنڳے کمیں واسطے تے ساہ دا آوݨ ونڄݨ ضروری ہا، اتھاں تے ساہ ہے کائنا۔ اونویں تساں کہیں کوں چا کے جیندا پور ݙیواں، 10 منٹ دے بعد ویسے مر ویسی۔ 10 منٹ دے بعد بندہ ویسے مر ویسی۔ اور او بندہ میدان حشر تک عالم برزخ دے وچوں گزردا پئے، برزخی حیات اچ ہے۔ اللہ سئیں آکھے، ساہ دے بغیر جو تہاکوں اتھاں زندگی ݙتی ہے، منو تے سہی، وفی انفسکم، اساں تہاݙے اندر موجود ہاسے، تہاکوں نظر نہیں آندا؟ مختصر جیہا ݙو ڳالھیں ٻیا سݨو سہی بس، تاکہ رب دی سنڄاݨ تھی ونڄے۔ کیونکہ اصل محفل دا سجاوݨ دا مقصد ہوندے بندہ معرفت خدا حاصل کرے، اور اے ذکر مصطفیٰ اور محبت مصطفیٰ دے بغیر ممکن کائنی۔ اور جو کجھ اساں کر سڳدے پئے ہیں، او سئیں دی عنایت ہیوے اور حضور دی عطائے علم ہیوے۔ نگاہ نہ ہووے تے رب دی سنڄاݨ کیا؟ سنڄاݨ کیا کریسوں؟ اݙے ونڄوں کݙہیں نہ تاں، جیڑھا ݙسدا ہی نہ ہووے۔ پیدا تھیوݨ دی خاطر مرد و زن دا ہووݨ ضروری ہے۔ توجہ ہے کائنا؟ کہیں ویلے مرد و زن ݙوہیں ٹھیک ہن، اولاد، مرد ٹھیک ہے، زن ٹھیک ہے، اولاد کائنی۔ اے جیڑھا اساں آہدے ہیں نا کہ مرد و زن ٹھیک ہن تے اولاد جناب، او جیڑھا سی تھی ویندی ہے، کنہیں دی نہیں وی تھیندی۔ اور کئی ایسے ہن جیڑھے ذرا کمزور ہوندے ہن، لیکن اولاد تھی ویندی ہے۔ لیکن ضروری ہے کہ مرد وی ہووے، زن وی۔ جلدی جلدی ٻولو تو سہی یار۔ اے عادت ہے، عادت ہے کہ مرد وی، زن وی، اے شادیاں تھیسن، اولاد تھی ویسی، اے عادت بطور سمجھیسے، عادت بطور۔ میݙا سوال اے ہے، پیو نہ ہووے اور ماں دے ڈھڈ اچ اولاد وی ہووے، اللہ کولوں پچھوں تو سہی، میݙا سوہݨا رب، قانون تاں اے ہا، واقعی میکوں پتہ تساں اے عادت سمجھ گھنسو۔ اساں آکھیسے تہاݙی عادت کوں سدھا کروں۔ مرد و زن دے بغیر وی اساں ٻال پیدا کر ݙیندے۔ ݙٹھا نہیں وی عیسیٰ علیہ السلام پیدا کیتے سے۔ اے کیا بݨ ڳئے؟ اللہ دی آیت، اللہ دی نشانی، اللہ دی آیت۔ او ݙیکھو تے سنڄاݨو، ݙیکھو تے سنڄاݨو، ݙیکھو تے سنڄاݨو، وفی انفسکم افلا تبصرون۔ اساں تہاݙے من وچ وسدے ہیں۔ اساں تہاݙے من وچ وسدے ہیں، تساں ݙیکھ نہیں سڳدے۔ ݙیکھو بھئی، توجہ کرو، ٹائم۔ ہل بھل، 4:55 تھی چکے ہیں۔ 4:55، پنج تن دا صدقہ، پنجویں منٹ دے اتے ڳالھ ختم ہوسی، جتھاں ہی ودی ہوسی بریک۔ سݨو ڳالھ میری۔ اللہ کوں سنڄاݨ کرݨی، اللہ دی سنڄاݨ کرݨی۔ اللہ تبارک و تعالیٰ نے اے نشانیاں جیڑھے کائنات وچ رکھے نا، اے اپݨی سنڄاݨ واسطے رکھے سی۔ اے سجھ دا آوݨ، مغرب وچ ٻݙݨ، اساں اینکوں آیت سمجھ سڳدے ہاسے، لیکن اینکوں عادت سمجھیسے۔ اے ہمیشہ مشرق کولوں آندے، مغرب وچ پئے ویندے۔ آیت نسے سمجھی، عادت سمجھیسے۔ اللہ تبارک و تعالیٰ فرمایا، محبوب، ایݙا کھڑ کے ذرا پچھوں تے ولا چھوڑو، تاکہ انہیں کوں پتہ لڳے، صرف ویندا ہی نہیں، کنہیں دے اشارے تے ولدا وی ہی وے۔ او جیندے اشارے تے ولدا ہا سجھ، او وی ہک انسان ہا، لیکن یاد رکھو، او انسان آیت خدا ہا، جیکوں ݙیکھ کے رب دی قربت اور معرفت دا جام لوگ پیندے ٻیٹھے۔ اساں تہاݙے اندروں وسدے ہیں، تہاݙے اندروں وسدے ہیں، ساکوں سنڄاݨو۔ پچھے نہ تھیوو، ساݙے قریب آؤ، ساݙے قریب آؤ۔ اے جیڑھے اولیاء ہوندے نا، اولیاء، انہی تعریف ایہا بیان کیتی ویندی ہے، جیکوں ݙیکھو تے خدا یاد آ ونڄے، تے اونکوں آہدن ولی اللہ، اونکوں آہدن ولی اللہ۔ اے جیڑھے اولیاء ہوندن، اے آیات خدا کیوں بݨدن؟ کہ انہاں دی قربت اچ ٻہوݨ دے بعد انسان کوں رب دی سنڄاݨ تھیندی پئی ہوندی ہے۔ اے ہی وجہ توں آیت خدا بݨ ویندن۔ حضرات ذی وقار، موضوع بڑا طویل آ۔ میں چونکہ ذکر خدا دے وچ ذکر نبی دا ہووݨ لازم ہے نا سی، اور اساں نبی پاک علیہ الصلوۃ والسلام کوں اللہ دی ساری آیات دے وچ آیت کبریٰ سمجھدے ہیں۔ آیت کبریٰ۔ میکوں ݙسایا ذرا۔ حواس خمسہ، پنج حصہ ہن، پنج حصہ۔ او جیڑھا میں ڈسکس نہیں کر سکدا تہاݙے نال۔ ہک پیغمبر دی ہک حس بیان چا کراں۔ اے اساں تساں اگر پاݨی دے وچ ایہو ٹیوب ویل بھر کے کھڑ تھیووں، وچ کھڑے رہوں، تے کتی ݙیہاڑیں دے بعد اساں ڳل ویسوں؟ گھنٹے دے بعد تے ساݙے پیر ݙیکھݨ دے کائنی ہوندے۔ وچ کھڑے رہوں تے او سیل مکݨ پئے ویندن تے چمڑے ایویں تھیندا۔ تھوڑی دیر بعد ادھرݨ پئے ویسن، پیر ڳل ویسن، جسم ڳل ویسی نرم تھیندا تھیندا۔ یعنی اے انسان، ہک توں ایویں ݙیہاڑا کھن مسلسل پاݨی وچ کھڑ تھیویں تاں اے ݙیہاڑے دے بعد تیݙے وجود دی حیثیت اے ہوندی ہے کہ توں ڳلݨ بھرݨ پئے ویندیں۔ میں قرآن اچ پڑھیم، ہک او وی جوان ہا جیکوں مچھی ڈھڈ اچ پاتس۔ او ساہ وی نہ گھندا ہا، کھڑا وی مچھی دے ڈھڈ اچ رہ ڳئے۔ او ٹکر پاݨی وی نہ پیندا ہا، کھڑا مچھی دے ڈھڈ اچ رہ ڳئے۔ 40 ݙینہواریں تک نہ کھادے نے، نہ پیتے نے، نہ ساہ اندا پئے۔ ہک اندھیر کوٹھڑی وچ کھڑ کے نہ ڳلین تے نہ بھرین۔ اللہ سئیاں ݙساوݨ کیا چاہندی؟ فرمائے نے، تساں کھڑسو تے ݙیہاڑے وچ ڳل بھر ویسو۔ تہاکوں 5 منٹ ساہ نہ ملیا تے جہان کولوں منتقل تھئے ویسو۔ ہیں جہان دے وچ کجھ شخصیات جیڑھے ساݙے ڳݨیے چݨیے ہن پئے، او ایجھے وی ہن جیڑھے ساݙی سنڄاݨ دا سبب بݨدن۔ تساں کوں ساہ نہ ملے، مر ویندے وے۔ او ساہ دے بغیر 40 ݙینہہ رات کھڑ ڳئے، لیکن نہ ڳئے، نہ ساہ دی ضرورت، نہ ٹکر دی ضرورت، نہ پاݨی پیتس۔ اندھیر نگری وچ کھڑ کنے رب دی عبادت کریندا رہ ڳئے۔ ہوش اور حواس دے نال رب دی سنڄاݨ وی لازم ہس پئی۔ آہدا ایہو، لا الہ، ربنا لا ظلمنا، ربنا لا ظلمنا الا انفسنا۔ انت سبحانک، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اے پڑھیندا ڳئے، رب دی سنڄاݨ وی ہس، ساہ نہ ملدا پیا ہس، ٹکر کائنا ہس، لا الہ الا انت۔ ہر شے اتھاں جیڑھی ہے نا فیسلٹیز بندے دی زندگی دے واسطے، وجود واسطے، اتھاں موجود کائنا ہے، لیکن لا الہ الا انت دی سنڄاݨ موجود ہے۔ لوگو، اپݨے آپ کوں نبی جیہاں نہ سمجھائے، جیندے پچھوں ہتھ ٻدھ کے معراج کوں کھڑݨ والا تہاݙی سمجھ نہ آندا ہووے۔ محمد عربی اگر دربار اچ ٻہہ کے رحمت ونڈیندے ٻیٹھو، تہاݙی سمجھ اچ نہیں آسی۔ ول کیا آکھسوں انہیں کوں؟ اے آیات خدا ہے، اے آیات خدا ہے۔ ݙیکھو انہیں کوں، سنڄاݨو رب کوں۔ ݙیکھو انہیں کوں، سنڄاݨو رب کوں۔ اڄ حنین دے ناں دی محفل سجا کے ٻیٹھے ہیں، سݨدے انہیں کوں ٻیٹھے ہیں، سبحان اللہ، اللہ دی تسبیح الویندی ہے۔ اے آیت، اے نشانی ہے۔ آؤ، اے محفل میلاد مصطفیٰ دا پیغام ایہو ہے کہ انہیں محفلیں کوں سجاوݨ دا مقصد، انسان جیڑھی تیری رب کولوں دوری ہے نا، ایں دوری کوں ختم کر۔ او آہدے میں پرے ہاں کائنا، تیرے اندروں کھٹڑا ہے میݙا۔ میکوں سنڄاݨ، وفی انفسکم، اپݨی حیثیت کوں سمجھ، سٹیٹس کوں سمجھ۔ جیڑھے ویلے دعا منگی کر نا، ایں نہ کیتا کر، ایں من وچ جھانکیا کر، اللہ سوہݨا مہربانی فرما۔ اپݨے من وچ اللہ کوں دور نہ کر اپݨے کولوں، اپݨے آپ کوں رب دے قریب رکھ، رب دے قریب رکھ۔ جیویں اوں آکھے میں تیری شہ رگ کولوں قریب ہاں، ہݨ اتے نہ ݙیکھ بیٹا، ہݨ من وچ ݙیکھ، اوہو وسدا۔ اللہ تعالیٰ دی بارگاہ دعا کرݨا، میݙا سوہݨا اللہ، ساکوں اپݨی معرفت نصیب فرما، ساکوں اپݨی سنڄاݨ عطا کر، اپݨے سوہݨے محبوب علیہ الصلوٰۃ والسلام دا ذکر جیویں ساکوں نصیب فرمائی، حضور دا عشق وی ہمیشہ 24 گھنٹے ایویں نصیب رکھ۔ بعمل اساں سارے کوں مسلمان بݨا۔ آمین۔ وما علینا الا البلاغ المبین۔ منور صاحب نے دریا کوں کوزے دے اندر بند کر کے۔